لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء ڪرام، انتهائي ذي قدر ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان پراڻي شاهپور ضلع سکر جي اندر هن عظيم الشان شان صحابه و شان اهل بيت جي عنوان سان منعقد ٿيل اڄ جي هن پروگرام ۾ بعد از نماز عشاء الله جي پاڪ قرآن جي محفل ۽ مجلس ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته پروردگار توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. وقت به مون وٽ انتهائي مختصر آهي. ۽ قرض به هن ڳوٺ جا گهڻا رهيل آهن. ڪوشش ته پنهنجي اها هوندي آهي ته وقت تي پهچي ڪري ۽ ساٿين کي مان ڏجي، پر يقينن کوڙ ساريون مصروفياتون، جماعت جا ڪم، ڪجهه معاملات، پوء ڪجهه پروگرامن ۾ شرڪت نه به ٿيندي آهي. بهرحال ساٿين رابطو ڪيوسين، توهان ڏي قرض رهيل آهي ۽ اڄ اوهان جو جلسو آهي ڪنڌرا جي اندر، سو پراڻو قرض توهان اڄ اسان جو ادا ڪئي وڃو. مان چيم بابا قرض ته واقعي رهيل آهي، قرض کي مرض چوندا آهن. مهم ٺيڪ آ ڀلا قرض لاهيون ٿا وڃون، هڪ مسلسل ڏينهن رات سفر، جمعي جو بيان، وري هاڻي توهان وٽ بيان، وري اڳتي ڪنڌرا ۾ بيان، بيان ڪري ڪري به بيک نڪري وئي آ. بهرحال ڪوشش ڪيان ٿو مختصر کان مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مان بارها پنهنجن پروگرامن ۾ ۽ جلسن ۾ ساٿين کان هڪڙو سوال پڇيو آهي. ته بابا توهان اسان يا ڪي ٻيا فرقن وارا جيترا به اڄ ڪلهه جا فرقا ٿي ويا آهن، توهان ڪنهن به فرقي تي نظر ڪندؤ سڀ چون ٿا اسان حيدري به آهيون ته اسان حسيني به آهيون. مان ساٿين کي چيم ٺيڪ آ اسان حيدري به آهيون الله جو فضل آ، اسان حسيني به آهيون الله جو فضل آ، پر اسان جيڪا سهڻي علي سان محبت ٿا ڪيون، اسان جيڪا اما فاطمه سان محبت ٿا ڪيون، اسان جيڪو سهڻي حسن، سهڻي حسين سان پيار ٿا ڪيون، ڇو ٿا ڪيون؟ ابا پيار آهي نه سهڻي علي سان؟ ڳالهايو. اڌ بيان مون کي ڪرڻو آهي، اڌ بيان توهان کي ڪرڻو آهي، گهٻرايو نه. جيڪڏهن هاڻي کان توهان جي بيٽري لو ٿي وئي ته اڳتي ڪيئن ڪندو؟ اڃا ابتدا ئي نه ٿي آهي. ٿڪيل ته نه آهيو؟ ها سائين، پڪ؟ سجاڳ ويٺا هو نه انشاء الله. اسان جو سهڻي علي سان پيار ٿا ڪيون ته ڇو ٿا ڪيون؟ ٻڌايو ڪو جواب ته ڏي ڀلا. ها سائين، ڇو ٿا ڪيو سهڻي علي سان پيار؟ اسان سهڻي علي سان پيار ان جي ڪري ٿا ڪيون جو مديني جي مير سهڻي علي سان پيار ڪرڻ جو حڪم ڪيو آهي. ڳالهه کي سمجهو ٿا. اسان اما فاطمه سان پيار ان جي ڪري ٿا ڪيون جو اسان آقا جي حديث مبارڪ ۾ پڙهيو آ ته اما فاطمه خاتون جنت آ، جنت جي عورتن جي راڻي آ. اسان سهڻي حسن ۽ سهڻي حسين سان محبت ان جي ڪري ٿا ڪيون پراڻي شاهپور چاڪر پراڻي شاهپور وارا جو مديني جي مير ٻڌايو ته اهي ٻئي شهزادا جنت جي جوانن جا سردار اٿو. ابا ايتري تائين ڳالهه سمجهه ۾ آئي؟ 1400 سال گذري ويا اڄ به اسان حديث پڙهون ٿا، ٺرون ٿا، حديث تي عمل ٿا ڪيون. توجه ڪجانء تنهنجو ايمان تازو ٿي پوندو. تون احاديث مبارڪه جي ڪتابن کي کول کڻ، حديثن جي روايت ڪرڻ وارا حضرات صحابه ڪرام، مديني جي مير کان سماعت ڪرڻ وارا حضرات صحابه ڪرام، منهنجي آقا کان ٻڌڻ وارا حضرات صحابه ڪرام، مان پڙهيم هيء حديث فلاڻي استاد کان، منهنجي استاد اها حديث فلاڻي استاد کان پڙهي، ان اها حديث فلاڻي استاد کان پڙهي، ان اها حديث فلاڻي استاد کان پڙهي، اهو سلسلو هلندو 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 حضرات صحابه ڪرام تائين پهچندو. اي پراڻي شاهپور وارا! صحابه اها حديث پڙهي ٻنهي جهانن جي سردار کان. هاڻي سبحان الله ۾ سستي نه ٿئي. مان چيم حديثن جي روايت ڪرڻ وارا حضرات صحابه ڪرام 1400 سال گذري ويا. اڄ اسان حديث پڙهي ڪري سهڻي علي جا ديوانا هون. اڄ اسان حديث پڙهي ڪري اما فاطمه سان پيار ٿا ڪيون. اڄ اسان حديث پڙهي ڪري سهڻي حسن سهڻي حسين سان محبت ٿا ڪيون. ته پوء مون کي ٻڌاء جن لائيو مديني جي مير کان انهن هستين جو شان ٻڌو هوندو ته انهن جو سهڻي علي سان ڪيڏو پيار هوندو. جن ڊائريڪٽ اهي لفظ ٻنهي جهانن جي سردار کان ٻڌا هوندا، اهي اما فاطمه جي ڪيڏي عزت ڪندا هوندا، جن ڊائريڪٽ منهنجي آقا کان سهڻي حسن حسين جي باري ۾ ٻڌو هوندو، پراڻي شاهپور وارو اهي صحابه سهڻي حسن حسين جو ڪيڏو ادب ڪندا هوندا. مان ساٿين کي چوندو آهان، توکي اهي حديثون نظر اچن ٿيون جن ۾ حضور سهڻي علي جو شان ٻڌايو، اما فاطمه جو شان ٻڌايو، سهڻي حسن حسين جو شان ٻڌايو. وڏي توجه ڪجانء. مديني جي مير فرمايو، انا مدينة العلم وعلي بابها. او دنيا وارو مان محمد ڪريم علم جو شهر هان علي ان شهر جو دروازو ٿو. مديني جي مير فرمايو هو فاطمة بضعة مني او دنيا وارو فاطمه مان محمد ڪريم جي جگر جو ٽڪڙو ٿو. الله اڪبر ڪبيرا منهنجي آقا فرمايو هو الحسن والحسين سيدا شباب اهل الجنة او دنيا وارو مان محمد ڪريم جا ٻئي ٻچڙا حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار اٿو. توجه ڪجو مسلمانو مان هيئن چوندو هان اهي حديثون پڙهيون اٿئي ذرا هنن حديثن تي به نظر ڪر. مديني جي مير فرمايو هو افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق او دنيا وارو ان روء زمين تي الله جي نبين کان پوء جيڪڏهن ڪو شان وارو آ، ڪو مان وارو آ، ڪو مرتبي وارو آ، ڪو فضيلت وارو آ، اهو منهنجو ابوبڪر صديق. صديق اٿو. منهنجي آقا فرمايو هو، انا خاتم النبيين لا نبي بعدي لو ڪان بعدي نبي لڪان عمر. او دنيا وارو، مان محمد ڪريم الله جو آخري نبي هان، الله جو آخري رسول هان. هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا. هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي. لو ڪان بعدي نبي لڪان عمر. او دنيا وارو، جيڪڏهن مان محمد ڪريم کان پوء الله جو ڪو ٻيو نبي اچڻو هجي ها، اهو منهنجو عمر هو. مديني جي مير فرمايو، لڪل نبي رفيق ورفيقي في الجنة عثمان. او دنيا وارو، جنت جي اندر هر نبي جو ڪو نه ڪو رفيق هوندو، هر نبي جو ڪو نه ڪو نائب هوندو. او دنيا وارو، جنت جي اندر مان محمد ڪريم جو نائب منهنجو عثمان هوندو. رب محمد جو قسم، سهڻو ابوبڪر به وڏي شان وارو، سهڻو عمر به وڏي شان وارو، سهڻو عثمان به وڏي شان وارو، منهنجو مرشد علي شير جلي، حق جو ولي، فاتح خيبر، اسد الله الغالب به وڏي شان وارو، سهڻو حسن به وڏي شان وارو، سهڻو حسين به وڏي شان وارو. ڪتابن جي اندر اچي ٿو، هڪڙي ڏهاڙي ٻنهي جهانن جو سردار ڪائنات جي الله کان دعا پيو گهري، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله، مان محمد ڪريم پنهنجن ٻنهي ٻچڙن حسن ۽ حسين سان ڏاڍو پيار ڪندو هان، ڏاڍي محبت ڪندو هان. او منهنجا الله، تون به مان محمد ڪريم جي ٻنهي ٻچڙن سان پيار ڪجانء. توجه ڪجانء پراڻي شاهپور وارا، تنهنجو ايمان تازو ٿي پوندو. منهنجو آقا رب کان دعا ٿو گهري، او منهنجا الله، مان محمد ڪريم ٻنهي ٻچڙن سان پيار ڪندو هان. او منهنجا الله، تون به منهنجن ٻنهي ٻچڙن سان پيار ڪجانء. او منهنجا الله، جيڪو مان محمد ڪريم جي ٻنهي ٻچڙن سان پيار ڪري، او منهنجا الله، تون ان سان به پيار ڪجانء. 1400 سال گذري ويا. اسان محبت جي دعويٰ ٿا ڪيون، عشق جي دعويٰ ٿا ڪيون، پيار جي دعويٰ ٿا ڪيون. او پراڻي شاهپور وارا ذرا توجه ته ڪر، جن صحابه منهنجي آقا کان ڊائريڪٽ ٻڌو هو، انهن جو ڪيڏو ته پيار هوندو هو، انهن جو ڪيڏو ته عشق هوندو هو، انهن جي ڪيڏي ته محبت هوندي هئي. جڏهن مان ڪتابن تي نظر ٿو ڪيان، مون کي نظر ٿو اچي، هڪڙي ڏهاڙي جناب ابوبڪر صديق امير المؤمنين خليفة المسلمين خليفه بلا فصل سهره پيمبر باڏي توجه ڪجو، جناب ابوبڪر صديق مسجد نبوي کان ٻاهر نڪتو، منهنجو مرشد علي سهڻي ابوبڪر صديق سان گڏ جناب ابوبڪر صديق مديني جي گهٽين ۾ گهمي پيو. اچانڪ جناب صديق اڪبر جي نگاهه انهن جنت جي ٻنهي جوانن تي پئي، ٻنهي شهزادن تي پئي. پوڙهو ابوبڪر ڊوڙي ڪري اڳتي وڌيو، سهڻي حسين کي پنهنجي ڀاڪر ۾ ورتئي، پنهنجي سيني سان لڳائي، پنهنجي سيني سان لڳائي ڪري سهڻو ابوبڪر ٿو چئي، علي! علي! هي ٻئي ٻچڙا پٽ ته تنهنجو هن، جگر جا ٽڪڙا ته تنهنجو هن، خون ته تنهنجو آ، پر علي! مان ابوبڪر کي الله جي عزت جو قسم آ، الله جي جلال جو قسم آ، الله جي ڪبريائي جو قسم آ، الله جي وحدانيت جو قسم آ، علي! جڏهن مان ابوبڪر هنن ٻنهي نوجوانن کي ڏسندو هو، مان ابوبڪر کان مديني جي مير جي سڪ لهندي آ. نعري.